ciidamada booliska ee Soomaaliland ayaa soo bandhigay warbixinta sanadlaha ee tirakoobka dambiyada guud ee dalka ka dhacay sanadkan 2023 dambiyada ayaa dhammaa 28563 waxaana dambiyadaasi beenoobay 5812 sidoo kale waxaa dambiyadaasi maxkamad la geeyay 5867 halka ay 8303 ay wali sugayaan garmaqalka dacwadooda ee maxkamadda warbixinta sanadlaha ee booliska Soomaaliland waxaa lagu sheegay dilalka guud ee Soomaaliland ka dhacay oo dhammaa 66 dil tirada shilalka dhacay ayaa tiradoodu ahayd 6536 waxaana ku dhintay 189 qof sidoo kale waxa uu dhaawac ka soo gaaray 4809 qof khasaaraha gaadiidka 3782 ugu dambeyntii tirada kufsiga ayaa iyaduna lagu xusay warbixinta oo ahayd 378 tirada guud ee dembiyada dalka ka dhacay ciidanku ka hawlgalay dembiyada gaarka ah sida dilalka tirada falalka kufsiyada tirarka argagixisada la qabtay tirada shilalka gaadiidka iyo dadka ku dhintay ama ku dhaawacmay iyo khasaaraha kale gaaray mukhaadaraadka ciidanka booliisku gacanta ku soo dhigeen tirada caruurta la tuuray tirada ciidanka booliiska ee ku dhintay ama ku dhaawacmay shaqada ciidanka waa la sida soo socota madaxweyne dembiyada guud ee la soo sheegay ama la ogaaday inay dhaceen ciidanku ka hawlgalay sanadka waxay dhayihiin 28536 dembiyada markii la baaray cadaan waayey ama beeloobay waa 5812 dembiyada heshiiska ku dhammaaday waa 10631 inta maxkamad la geeyey xukun ku dhacay waa 10867 kuwa garsugayaasha imika weli maxkamad sugaya waa 853 inta baarisku jirta ee aan weli dhinac u dhicin waa 400 haddaan si gaara u taataabto dembiyo gaara dilalka dhacay sanadka tiro guud waa 66 inta qof ee ku dhibatayna waa 66 inta gacan ku dhiigle la qabtay waa 77 inta gacan ku dhiigle la raadinayaana waa 9 dembiyada kufsiyada ee dalka ka dhacay tiragood waxay ahaayeen sanadka 378 eedaysanayaasha galay waa 383 inta eedaysanaya la qabtay 304 inta eedaysanaya baxsaday weli la raadinayo waa 19 madaxweyne shilalka gaadiidka ee dhacay sanadka guud ahaan waxay ahaayeen 6536 inta dad ku dhintay waa 198 inta ku dhaawacantay waa 4809 khasaaraha gaadiidka ee dhacay waa 3728 khasaaraha xoolaha ku dhintay 198 khasaaraha dhismayaasha ama biraha ku burburay waa 104 madaxweyne tirada caruurta la tuuray ee la ogaaday waa 13 inta dhimatay waa 7 inta nool ee la badbaadiyay ciidanka gacantiisa soo galayna waa 6 mukhaadaraadka la qabtay madaxweyne sanadkan ee ka kooban khamri iyo xashiishad khamriga la qabtay waa 4730 litir oo khamri ah xashiishada la qabtay 523 kilogram tirada eedaysanayaasha lagu qabtay waa 87 gaadiidka lagu qabtay ee maxkamadda la horgeeyay waa 24 madaxweyne argagixisada kiisaska dadka loo xidhay dembi argagixiso sanadka waxay ahaayeen 18
انت اللي حكومي محكمة لقي واسديد انت قرسوغي مكاهي وتطبا انت باريس لو دشعر يسانا واللبا دم بي انتو كو عداوة يالي سيدا يواكوب يافرت مدحو ويني هداني يركتابتو هاول قلدا قاركا عيدا كو قلي سلنات كان قاضي يدو اللولة چيدي كهورتاق عمال لك دقال لندب بي قبل كمبرودي چيح وحا عيدا كبوليسكو كهول قلي او قعنتا او بابي او دم بيدي اللي هلي قرح يكن لعيسو قواهين أجعل كي سكول كشيخ بشير يجور جهايات الشغالها وحين أكون قول يستن عيدا كون يسواف ترد دبي يداس وحكروا عيدا كوكها والقلي ترد عيدا صدح بقولت الضباط اللي يشن عيدا بوليسا وحكها والقلي دي وقلي تعود بحياشة يدل كورد الله قبطي وحسوا جب جبودي يدل دي وجلتي عود بحياشة دور الشدة يدلك وعلى عيدا كصاحر عندما سنا دوق دي اللي هو كلا يعيي يا جد جد دور شوي كقبل الله دور نجيه ثان قول بلار نقر كوسه يتبعه وعيدا ككهول قلي عيدا بيلات سر عيدا ركوا قلي أما قرندو بسبورتك عن لباح وعيدكم مدكو تري هول قلده وكده ما شوقي إلا وقده ما يتي أي سوق جب جبوده هول شاسو دولة دولة قول كسو هيسي وعيدكم كهول قلي بشي سديدات السنة كان دبكة كعيب بخارك ويا الله وش عليه يدو غيبة كلو دولة داسي تعيدة كتبت ما يسيب بليس كويس كاشرين هي ما دخل قبل كي يدك مده وانا اللي هو قول استدب كايل الدبيو بشي سيديداد وحا خسارة لوك يستيسيلي جي حينطابك بانك واجهالي ايو سارة دحنانة دحولو هالكا كوود دي دول عبر كيسو دي هاي هالكيلومتر يبن ويسوق قبتر عيدة كدد كي وحاق يستي والا اللهور جوكس دي خسارة دم بيو مشروعي وسارة دو هالكا كوود دي لوك يستو وحا كالي او عيدة كبوليسكو كعانتا كسور ديگان سنت كا بابور حاتیه دو عمل کروز را آدمو فرابدن، او سیدای قات فرابدن و بگه، او لگل بحسنی عشورت، کس دبکار دیم لوگو عریه قارن محکم دار لگی، هرگاه سونه گول کسوهای تین دگال بربر، اینا گولی علها بیهای، مدح وین قبل کسور، لگل سو بلابا بیشی هوره، بیشی اود دمیسه سنت کی هوره، ایلا بیشی آگوست سنت کن. عيدا كبلوس كو حكاها والقلي تجموي كيجوري لاس عالود تلاح حضن هل كاسون لقى قبل يد بيد له أما بيلا يسكون لاي عيدا كنا حلي يداس قول بوك سوهوي إلا حي سما لتري مدح وين قبل كاودن بشي لا بيتمنا ده سنة كينا دافي عيدا كبلوس كو وحكاها والقلين لبي أفرت التهريب يالا ودب لوجو عليه إثيوبيا ومجال هذا بورا بلجك حيي مقف يال أفرية طبنا والله حلو حلو محكمة دلجي وحيدا بيلي حيدا بيلد هو يسلي أي دبيين تير كشام عد عمود وبنيس كهول قالوا صوغ غبطي تطي كوكاي محكمة بار النهر تاعي هذا سلي ياشي انتي لغبطي غاركود بشي صدحات السنة كان إسلام قبل كعود العيد كبير مدك وحيكها والقلين وحيكها والقلين عيدا بيلاد هو بيسن ودك على كل حمري بيلاها ودك دوحة بيتش ادك بدل هي قبل كعود سيدو كلام بيله اسكو هي دوحة بيتش تبا يوكو صلابتي المركي عيدا كي لود ريكا صلابتي هذا لو وحي كلفتين عيدا تبا يقول لغضو وهاوشا هل كيدي لغو جوجيو وها عيدا كو كهول قلين بشي تدوبا دي سنت كان ربشدا بلارن وكان عي علي حين كد مركي داد شعبي كهوري ما دين ما ملكي دقمدا عشور تيدن تيدين مركي داد لحل حلاي وها عادي كو سوال لغدين ندام كي عشورو لنتا ايهو قامين تي
مامل كدق ماذا والله أقبلي بشي تطبادة إسلا سنة كان وحمد دهورات كان دعي مقالا دك بوربي هل قاسو عيدكو كهوز كلي كهول كلي وهرجوك سدي وحيي لنو قيسل لها ورشد بيها إشاها وحالة ديتي عيدكا هاوش راسونا هل كان ويكسو كبا قبودي قبل كسرل وحيدك بوليسو كاول قلين دقانك وذا تيري قبل كسرل هل كاسو شقاقه كود حمرتين لبا بيرود وانا اللقو قوليستي بشيكو وادي سنت كان قبل كسرل وحيدك كاول قلين دقمدا قيريسا ولبا بيرود هل كايسكو هايستيلو وذا دقاه وحالا اللقو قوليستي دقال كودي لباتيو تذكر لي بالله هاي تذكر لا وعمل هانا هل كان لجهر تجي قبل كسراك ما دحويني وحيدة كبنيسو قبل كسراك كهول قلين كعدو نرف شذوتها وكنا عي دك ما دعيل فوين وحرها وقال كاسكو لا وعمي صد حاسكني وبنيسو مركي دمنا من دنتي ما دحويني بشي سجالة سنة كم وحيدة كبنيسو كهول قلين دقمدا أما الدقان كدبر ممع وإن كنت قال لمن بيلها هل كاد دقا في رقارة مدح ويني قبل كالسناك تقال صور نقلو دول لبا بيرو وهل كاود الدقا كل حمرة وهذا دا عيدكو متدير كهول قليي وحسنة كانس كقد انتي أفري الله تن قف هي الدواء كم يكنتنا إلا هذا هو اللي هو كنا نحترى بنيس كوا حكوسه بيرعي ذا كغرك يو حبلك لو ما ملك الدولة ده يو أضد لقبيديو فربضن وحرجين إن يقول لك قالوا أريد أسوي لك سؤال نقطي ماذا حويني وحعيدة كبنيس كوا كهول قري بشي كوا بيتمنا ده سنة كينا دافي قبل كاودل تقال لبا بيلو دسكي غوري يمادين بيش اللي يادو تورك و كتر سندق مدى اللغة يوانا اللغة قوليست وحكا لو إيا ربي شيكو هم يتبلاد إسلام بيش اللي لها ورقلي لبا بيلو دو يسكو قبتي دوح بيامرينة و كويا لتورك و هنكوه هراهين و كوانا واللغة قوليست مدى حويني مركا كور رمو عيدة كبوليس كي كل انتهى ما كلها وعمي سنت كاها والقلدي اي كتيرين واتن تردو سيدو هوسكو قرن تردو واسيدير يطبان اسكره كل انتهى هاول قلدي عيدة كبوليس قبل دا عن صور شاقي تردو كودة كلها وعاتي سنت كان ينوى سدح يسيدير أحمد سعيد هرسي ورقلان تافكا سوماليغا سي بي تي في هرقيسا ما شاء الله سودة وادا لجانقات شركة التاليسوم محمل وحي الكود دياريسي أديق إنترنتك أي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالهين وغوشي وإيشا بلكتيدا انتو سوق لنايو هذا البقم حقر اللي إيكو استعمال سوشيال ميديا كون الدعوة ورركة عيارها إيو أونلين جيميسكا هدبا محمل سوق الشقوريقاقا حفيسكاقا إيو قوبتا دا شقو فضلا نقال السوحيدي نمبركا قابن 121